رح نحكي بإنتاون عن المركز اللبناني للتعليم المختص كلاس. كلاس هالمركز اللي له أكثر من 17 سنة عم يشتغل مع الطلاب يلي عندهم صعوبات تعلمية، عم يوصل لحتى أنه يكون في عمل بشكل مباشر مع وزارة التربية. كل الجديد رح نعرفه اليوم من السيدة كارمن شاهين دباني. أهلا وسهلا فيك. أهلا فيك رانيا، ميرسي على استقبالك. دايما وجودك إضافة لبرنامجنا. أهلا فيك. حضرتك مؤسسة ورئيسة المركز اللبناني للتعلم المختص كلاس. مرافقتك اليوم السيدة سيلفي فان لينت. بونجور مدام. بونجور. Vous êtes docteur en sciences psychologiques et pédagogiques, membre du comité scientifique du CLES. السيدة فان لينت دكتور بالعلوم النفسية والتربوية وعضو بهالمركز اللبناني للتعلم المختص كلاس. مدام دباني، وصلنا لمحلات كثير متقدمة بهالعمل، هالعمل دؤوب جدا، ونحن طبعا منتابعكم دائما وبنعرف قد ايه عم بيكون في شغل لهالطلاب ذوي الصعوبات التعلمية. خلينا بالبداية نرجع نذكر أي صعوبات تعلمية عم تهتموا فيها. عم نهتم بالصعوبات التعلمية نحن بنسميهم الديس، يعني ديسلكسي صعوبة القراءة، ديسبراكسي صعوبة الحركة، ديسكالكولي صعوبة الحساب، ديس اورتوغرافي الكتابة، ديسفازي صعوبة النطق، والاي دي اتش دي اللي كلنا بنعرفه الهايبر اكتيفيتي، يعني افراط النشاط. هدول اكثر شيء هلا بنهتم، وقلة التركيز طبعا. هول يلي بتهتموا فيهم، لانه هول الصعوبات التعلمية بيعملوا مشاكل كثير بالتعلم، ممكن يوصل ولد لحتى انه يسقط وما يكمل مدرسته، وهون عملكم عم بيكون لحتى تساعدوا هالطلاب انه يتابعوا هالمشكلة الصغيرة نصغرها بعد اكثر ويقدروا يكملوا علمهم ويوصلوا لمحلات اكثر واكثر، ان كان بالدورات التدريبيه اللي كانت عم تنعمل. لمين عم بتكون الدورات التدريبيه من قبل كلاس؟ كنا عم ندرب اول شيء المنسئين التربويين بوزاره التربيه، واليوم عم ندرب من 3 سنين من وقت ما بلشنا مشروع غرف الدعم، عم ندرب معلمات غرف الدعم ليقدروا يساعدوا الولد بقلب المدرسه. ولما بنحكي يساعدوا الولد بالمدرسة، هيدي طريق طويل أو حتى عمل متكامل رح نحكي عنه أكيد مع السيدة فان لينت. مدام فان لينت، quelles sont les conséquences quand un enfant a une difficulté d'apprentissage, une des 10 dont Madame de Benet a parlé? Les difficultés au niveau de l'apprentissage vont faire que cet enfant a d'abord un peu moins de confiance en soi, d'estime de soi, et donc il a peur. Il a peur parce qu'il ne se sent pas tout à fait capable, même si effectivement il a un quotient intellectuel qui lui permet tout à fait d'apprendre. Et donc c'est important qu'à l'école on lui accorde un peu plus de temps, qu'on fasse en sorte qu'il ne se croit pas inférieur aux autres. Et donc d'avoir tout le temps des notes, et des notes qui ne sont pas encore très bonnes parce qu'il est en train d'apprendre, ça contribue à un cercle vicieux où lui dit, ben voilà, moi je ne sais pas faire aussi bien que les autres. Et du coup, il n'a plus envie. Il n'a plus envie parce qu'il est fatigué. Tout apprentissage scolaire va lui demander beaucoup plus d'attention, beaucoup plus de concentration. D'effort. Et parfois, l'enseignant va dire, ben voilà, tu n'as pas bien étudié, regarde, tu n'as pas bien réussi. Alors que lui, là... il a pris le double de temps pour étudier. Et donc, si ça se reproduit trop, qu'est-ce qu'il va faire? je ne m'engage plus, je ne le fais plus. Motivation est à zéro. Évidemment, alors. Décrochage. Lakin, عم بتفسر لنا دكتور فان لينت بانه هالولد يلي عنده صعوبات تعلميه، اول شيء بيصير معه هو قله الثقه بالنفس، وهيدا بيكمل مع هالعلامات يلي ممكن تكون واطيه ببعض الاحيان، والتعامل الغير صحيح اذا كان هالاستاذ منه مجهز ومدرب لهالموضوع، وهون بيصير في هال الدوامة يلي بيدخل فيها الولد، انه انا علاماتي ما انا منيحة، ما بقى بدي ادرس وما بقى بدي اشتغل وبدي اوقف حتى المدرسة. عم بيصير في توقف عن المدرسة لما بيوصلوا للبروفي. خلينا نحن نوصل لقصة البروفي اليوم يلي عم بيصير في عليها شغل كتير. هو التسرب المدرسي كتير مهم للمجتمع طبعا، يعني اذا ما بنساعد اولادها اللي بيتسربوا تما يتسربوا رح نزيد الوطأ على المجتمع طبعا، وكل شيء السلبي اللي بيجي من وراء. هلا بالنسبه للثقه اللي عم تحكي عنها، وزاره التربيه اعطتنا ثقه كبيره انه عينت كلاس من الادوات اللي بتساعدها لتشخيص الاولاد اللي عندهم صعوبات للبروفي.
لأنه لهلا كان في صعوبة يتعرف خصوصا بمدارس الرسمية لأنه البروفي لتشخص بكلف مصاري وأهالي المدارس الرسمية ما عندهم دايما يدفعوا 500 دولار و 1000 دولار ليشخصوا نحن التشخيص عندنا مجانا مشان هيك رح يصير في فرصة للأولاد هاللي بالمدارس الرسمية ينعرف شو بهون إذا عندهم صعوبة تعلم، إذا لازم يقدموا البروفي بطريقة مختلفة، إذا لازم يصير في تجهيزات خاصة لهم، وإلا إذا لازم ينعفيوا، هو هن كثير قليل هاللي لازم ينعفيوا من البروفي كثير قليل اللي لازم ينعفيوا لأنه الطرق صحيح إنه لازم نكون مدربين عليها ولكن هي طرق سهلة، يعني منا هالشيء لهالقد معقد إنه نقدر نهتم بالولد. أو بروفي مدام فانلين، كيس كيل فو فير بور إيدي سيت أنفون؟ إسكو on doit lui faire un contrôle spécialisé pour lui ou bien est-ce qu'il suffit seulement de lui donner un peu plus de temps ou bien de l'aider un tout petit peu? Comment il faut faire? Ici, pour le moment, ce qu'on pense, c'est qu'il doit avoir le même brevet que tout le monde, mais justement lui faire des allègements, des accommodations. Donc au niveau du contenu, ce sera la même chose. Mais si, par exemple, dans une consigne, on va lui dire tu fais ça, et puis ça, et puis ça, c'est difficile pour lui. Alors on va le faire une dans chose à la fois. Complexes, tu fais d'abord voilà. ça, et puis ça, et puis ça. De qui aide à dire ça? Est-ce que le prof doit l'aider? Est-ce qu'il doit être avec lui? Il suffit que les papiers, que les épreuves écrites soient faites en fonction, que la question soit divisée en trois parties, plutôt qu'une seule partie qui contient les trois. Juste ça, ça lui permet. Que les formulaires de questions soient plus aérés, qu'il y ait moins de choses sur une même feuille, déjà ça l'aide. Qu'il y ait plus de temps, que peut-être il soit dans une salle avec moins de personnes pour qu'il sente qu'il soit plus à l'aise. S'il est dans un grand auditoire avec 100, 200 personnes qui passent un examen, il est déjà tout à fait perdu parce que c'est un endroit qu'il ne connaît pas bien et il risque rien que là d'avoir un stress qui le paralyse. Parce qu'un stress peut être positif, j'arrive du coup à montrer tout ce que je sais faire, ou bien un stress qui paralyse. Si le stress paralyse, alors le brevet, il ne fait que tester la résistance au stress. Le brevet ne veut pas tester la résistance au stress, il veut voir dans toutes les disciplines académiques, est-ce que l'enfant a pu apprendre. On évalue un peu. Et donc, si on le met en stress et que ça le paralyse, on n'évalue rien du tout. Et donc, on loupe tout à fait l'objectif. لكن مش بالضرورة أنه ينعمل امتحان خاص لهالطلاب بكفي أنه يكون هالامتحان مسهل شوي بعض التخفيفات شوية وقت أكثر السؤال يكون مقسم على أقسام ما يكون هالسؤال المتشعب مع بعضه الورقة ما تكون كتير فيها معلومات يكونوا المعلومات مخففين على عدة أوراق ويكون حتى موجود بمكان أنه يكون مرتاح ما تكون الغرفة كتير كبيرة وكتير مكتظة لأنه هيدا الشيء رح يعمل له ستريس كتير كبير ورح يخليه يمكن يصير كليا عنده شلل تفكيري بهاللحظة بالذات وما يقدر أبدا يشتغل مدام دباني كيف عم بتصير الأمور على الأرض كيف عم يوصلوا أسامي هالطلاب كيف عم يتواصلوا وصلوا معكم لحتى يوصلوا أساميهم ولمين وكيف عم بيتم التعامل مع هالموضوع الأشياء اللوجستية هلأ هيدي اللي عم نقررها مع وزارة التربية مبروك يعني بالبداية أنه صار هالاتفاق الرهيب والفظيع والكثير مهم مزبوط بس كمان هالاتفاق هو مسؤولية كثير كبيرة علينا ونحن قد ما فينا إن شاء الله قد ما فينا عم نجرب كلنا نكون قد مثل ما عمانك عم بتقولي حضرتك امبارح كان عندنا اجتماع بعتقد انه رح تصير هيك القضيه انه المدرسه رح تقدم طلب للوزاره الاهالي يعني بيسجلوا الولد مدرسه خاصه ورسميه كل المدارس لبنان هيدا بهيدا البروفي بيهتم بكل مدارس لبنان ما في ومدارس اللي قبل الظهر الرسميه وبعد الظهر كمان ومدارس الخاصه بيسجلوا اسم الولد بوزاره التربيه بيمروا على اول لجنه اللجنة بتشوف إذا فيهم يقرروا لوحدهم إنه هن هالولد مثلا عنده مرض ولا عنده شيء بشخصه دغري ببعتوه وين لازم يبعتوه، إذا عندهم في مثلا تشكيل ببعتوه على لجنة من الدوبس كمان بالوزارة بتشيل الأولاد هاللي ما عندهم صعوبة هلا عندهم صعوبة مش عم يعرفوا يشخصون بيبعتوا لنا اياهم نحن ومشان هيك فتحنا هلا مركز جديد بنفتتحه هالاسبوع ببدارو مشان لنشخص الاولاد للبروفي بس للبروفي وهون بيصير فيها التعامل بينكم وبين لجان التربية بيرجع للوزارة وبيوصل للأساتذة المسؤولين على المراقبة وكل شيء بيرجع للوزارة ولجنة الوزارة هي عندها القرار الأخير
بتقول الولد إذا لازم ينعفى إذا لازم يتساعد ولا ما لازم ينعمل. هيدي معلومة من المعلومات الكتار بكلاس. طبعاً رح بيكون في عنا لقاءات أخرى مع حضرتك مدام دباني. بدي أقول لكم يعطيكم ألف عافية. مرسي بور فوت بريزونس مدام سيلفي فون لينت، وشكراً لوجودك معنا السيدة كارمن شاهين دباني. أهلاً وسهلاً. مرسي رانيا. مرسي رانيا. رح ناخذ وقفة سريعة منتابع مع فقرة بي بوزيتيف. خليكم معنا.